تجزي شحن شعات مئتن سوسان شدشتن عام تمرتي نيرو بوتادما أبرئس كتما جامايكا كينغستن بزعباتي ناب أفريقيا رأيو تسألي منجوس كنجسيو ناي تمسطو عالم دما كماتيو بمبال ستتنبين أب أمنة راستافوريانيزم مسرت زنبرن فلوت تقالاسنا تسألمتي ماركس غارفي كندهسسينا بزعباتا أزيا نقشتي صفحات مريت زلوا جامايكا أما العالم ببهلن بتك أندي اتفلت ألو موسيقى ريغي جنون سم كتحز زخ على مستير كن مرمرينا اتي بحبرتات كتاليا بجانك ايحن نزدمغ موزيم بوب مارلون أكل مدبنايو إذا أما أكل بحر كاريبيان اتركب دسيت جامايكا أبجاف كفال نيحادة أوشتو كانوس تركب عبقوبو اتركب هاجر مخانا بزعبا سماياون نابكت أليا زغرب حبر زلون صورياتن برهاتن دسيتات بحر جامايكا مدرنا نايسترعيو كالتوفات أتليتات هاجر كم زخنات بحفشا جامايكاويان انتي عينت سواتيوم نابرا أب جامايكا خي انتي يمثل أبزا فيديو كندسسو كنفتنينا سناي مكتتال أب مأكل بحر كاريبيان تركب نايدسيت هاجر زخانت جامايكا أكل تبركت زبلا هاجرات حقيفو زركب غريتر أنتيلاسيا أستات 10 شحن 991 كيلومتر زشفن صفحات مريت زلوع جامايكا نتن أب بحر كاريبيان زركبا كيبان نهاجرات هيتن ديمونيكا ريبابليك حقيفات تركب دسيت هيسبانيولان سعيبا سالسيتي زعبيت دسيت تكبابيا جامايكا كاب كيبا نشانخ دبوب 245 كيلومتر كاب دسيت هيسبانيولا دما نشانخ معرب أب أستات 291 كيلومتر رحكة تركب إذا هاجر مزخونت كالا هاجر ناي مريت دوبي بلان دسيت جامايكا 335 كيلومتر نوحاتن 8 كيلومتر زبتسح صفحاتن زلوا هاجر كوينا أب لعلو كينكا نجيوغرافياوي أكمامت آمس التعزبو ناي حارقت كرت زلوا هاجريا جيوغرافياوي أكمامتا إذا دسيت بأتاون وزعن قبوتات لملم سنجراتات كم أون بميداتات جماجم بحر استمال أيوم قبوتات بلو دما أب مبرقاو كفالت هاجر يركبو اتبريخ بلو ماونتين بيك كابت أفح بحري أستاد كل تشحن 356 متر بالراخلو جماجم بحر جامايكا نلعلي 1 كيلومتر زرقاح بحثان أخا وحنستشفن خينو ودباتون زلويم مونتيغو بين نيغريلاندما كابتون فلوطات مسحبة تحت زخنو جماجم بحرا قالك تقاسو زخليم بزريتو من بتبحث استشفنا جماجم بحرو من دما يفلطو جامايكا بزحات كامريتا زفلفلو رباطات زلوا هاجر كوينا اتي بتسأليم ربا ويدما بلاك ريفر تباهيلو زفلت ربا أخا 53 كيلومتر نوحات زلوا زنوحة رباطا هاجريم مبزحتهم رباطات جامايكا كاب قوبوتات عمز فقسو نتهاجر كأ نايزثت تصوري ماي أقلقلوت يهبو إذا نايدسيت هاجر كمن جعجعتا دن ويدما دن ريفر فولس زعمسلو بركت زبلو تفترعويان من جعجعتاتات حقيفة زلايا جامايكا تروبيكال زبهال كونتات أير زلوا هاجريا عامت ملودما برتوع مقاتن راهدن أي فلانيو مأكلاي جمجم مقات تهاجر دما كاب 25 كساب 30 ديجري سنتيغراديو وقت الزناب مس وقت هاريكين وكيانوس وي مس أولو نفاس بمتأسسار كاب جنبوت كساب 11 نزلوو أوارح يشفن لموع مريتن متشو كونتات عيرن تادسيت مستمو جاكاتات تدميرو نمانجروفن سافانان زعمسلو عينتا تقراب حويسكا نبركت زبلو آتكلتي متشي اوام
كبقلو يحجز إذا ببزحنات فطرات زبلتقت جامايكا ناي بزحات انسساتاتن أتكلتن مبقالونا اتا هاجراويت عوفت هاجر زخانات جامايكان إيغوانان دكتور بردن دما قلب أبنت كتك أساز خلا أعواف زهاجرين اتأزيو فولي إيكوسيستم تادسيت نأتكلتن انسساتاتن مجو بمخانو نبزحنت تفترون قطبا تهاجرن أقدستيوم أب بحر كاريبيان نزلوا استراتيجيكاو أقاممتا نهاجر جامايكا مأكل نقدن بهلن كتكون أخ إلوايو وترو دماغ صحي لمع قتلع مريت هزبنا دما حيالن صعرا منيو زبل ملأختي اتم حلالف صندق علامة جامايكا بقتلع بجان تسألي من حبرتات زوج أبتيا اتتسألي محبري نحيل هزبان نايفت أراك إلتومن يقلت بجا نتوفت راوهاب تتهاجرن نتسباغ صحي برهانن انك قلت قتلع دما نتسفان نناي حرشا نتفتاتان يوكل تاريخ جامايكا أبزوبا بحر كاريبيان نزلوا عميق تلوان تفطرعو أقامامتان مسارت جيرو زتهانسة نويحن بخبن لتقن زتملأن تاريخيو اتم مجمرتا جزي أبزاد سيد زسفرو هزبي أب كبابي شو عتميت عام تمرد زنبرو كينم قوانقوا أراواك ززاربو بتاينوس زفلت هزبيوم نيرم هزب تاينوس أبدسيد جامايكا عدتات بمسرات أكل بمفراي زنابرو هزبيوم نيرم اتهاجر دما نزلو متتوعى اللزلا جامايكا زبل متوعي كدم محازا بقانقوا أراواك كساي مايكا زبل سميو التواهيب وانيرو ترجمو نايماين عنج ايتن مدري مالت كوينو تانيحو ناب جامايكا تغيرو أبشحن 494 عام مهرت اتن مجمرتا جزينا بتكواب زبتها أوروبا ودهساسي كريستوفر كولومبوس جامايكا أكل مجزات إسبانيا مخانا بمقواج إسبانيا نتكوابي كم اتقوات أترو جبرة اتي نميتن سوسان حدن عمتات زغات على مجزات إسبانيا دك أبات هزب تاينوس بحمامن بأسجداد ناي قلبت سرحن تداخيمهم كوزرهم بالعلمتن كغنس مغنيات كوينيو اسبانياويان ابتفلما نابتازدسيت زآتولو جيزي نقاشتو عدتات رايز نبرأم كوينو نتادسيت ملو بملو اي تقوطات اروان نيروم ابشحين 655 عام مهرت انجليزاويان نسبانياويان سعيروم ندسيت جامايكا تقوطات اروا اتجزي دما مجزات انجليز اب مريت جامايكا زجمرلو أوان نبرة أب تحت مجزات إنجليز أب زنبرة الأوان جامايكا كأند ماكل سجر أتلانتيك نقد بارع كونت ببارنت استتحزو أفريقاويان أب ناي شكور حرشاتات نخسر حدما أب مراخب تتعينهم ببزحي ناب تهاجري أتو نبرو ازدما نجامايكا أب تكبابي كاب زنبرة هاب تامات ناي إمباير إنجليز جزءاتات حانتي كم اتخون جبرة يخوننبر ازخل لهابت انجليزاويان نتسألمت افريقاويان باروت بمزمازن ጭካነ ዝተሓወሶ ኣተሓሕዛ ጌርካ ኣብ ኣገደቲ ናይ ጉልበት ስራሓት ከም ዝሳተፉ ብምግባርን ዝተኣከበ ነይሩ ዘርኦም ብባርነት ናብቲ ሃገር ካብ ዝኣተው ኣፍሪቃውያን ዝምዘዝ ካብ ናይ ሕርሻ ቦታታት ሃዲሞም ኣብ ጎቦታት ጀማይካ ዝሰፈሩ ማሮን ተባሂሎም ዝፍለጡ ህዝቢ ከዓ ናጽነቶም ንምጉንጻፍ አንጻር ገዛእ ሓይልታት እንግሊዝ ብርክት ዝበሉ ግጭታት አካይዶ ኣመወዳእታ ድማ ኣብ 18 ክፍለ ዘመን ምስ እንግሊዛውያን ብዝተበጽሑ ስምምዓት መሰረት ገዛእ ርእሶም ናይ ምምሕዳር መሰላት ክረኽቡ ከኣሉ ኣብ 1834 ዓመተ ምህረት ከዓ ንግዲ ባርነት ኣብ ጀማይካ ብወግዒ ደው በለ ይኹን እምበር ባዕዳዊ መግዛእቲ ዝፈጠሮ ቁጠባውን ማሕበራውን ቅልውላዋት ኣብታ ሃገር ቀፂሎም እዮም 20 ክፍለ ዘመን ንርእሰ ምሕደራት ጀማይካ ዝድግፉ ምንቅስቃሳት ኣብታ ሃገር ዝተራእየሉ እዋን ነይሩ ኣብ 1962 ዓመተ ምህረት ጀማይካ ካብ እንግሊዝ ናጽነታ ብምርካብ ኣብ ትሕቲ ምሕደራ ኮመንዌልዝ ልኡላዊት ሃገር ኮይና ቆመት ድሕር ናጽነትን እቲ ሃገር ቁጠባውን ፖለቲካውን ዘይምርግኣት ከምኡውን ከም ማሕበራዊ ዘይፍትሓውነት ዝኣመሰሉ ብድሆታት ኣጋጢሞማዮም እንተኾነ ግን ጀማይካ ብሙዚቃ ብፍላይ ድማ በቲ ድሙቕ ባህላዊ መንነታ ዝኾነ ቅዲ ሙዚቃ ሬጌ ዘበርከተቶ ኣስተዋጽኦ ዓለም ለኻዊት ማእከል ባህሊ ኮይና ስማ ክገንን ምኽንያት ኮይኑ
لومون انتخانة جامايكا نتهابتام ناي باهل قرصا بمعقابن قطبا عويت بمزقابن قتيلا تقعزالا جامايكا ديمقراسياو بايتون حق منقستاوي نقسنتنيات تختل قداماي منيستر تهاجر مراحي منقست خينو بوليتيكاو سرعات تهاجر دما اب كلتا بارتتات زتخفافليو جامايكا نديمقراسياو ممحدار زلوا دليتن قراصنتن اب كم كاريكوم زعمسلو زوباويان ودبات قصالي تساتفو بمقبار اتفلت هاجريا جامايكا لومون انتخانة أكال نقوساوي أجزازا إنجليزيا مستاز قدمت جزايتا إنجليزون بناي حبار نقوساو متأثر صنوع تاريخاو زمدنا اللوا نقوس إنجليز كا نقوس جامايكا كوينو يقلقل ولون كابناي سمن بهلاو كبرتاتن زحلف سلطان زيبولو انتخانة نقوس إنجليز نقوس جامايكا كوينو يقلقل كينغستون أبدوبا مبرق جامايكا تركب رئيس كتما تهاجر كوينا نايتا دسيت مأكل بهلن قطبانيا بزلوا لعل 600 شح زقمتو نبرتي زعابيت كتما جامايكا زخنت كينغستون نهيوت كتمانت مصبقة فترة زواهدت وكبتي كتمايا كينغستون بتدمق تاريخا بقرص قدي موزيكا ريغا كم اون بعمرات عداقاتات تفلت نابرا اب كتما كينغستون ككم كبابيو بتمتات انواغان بأقايت بوتاتاتن استملعيو اب كتما كينغستون فلوطات كاب زخونو بوتاتات حدا نايتي نقوس ريغا كم زخنا زأمنلو بوب مارلي موزيوم ديفون هاوسن إيمانسيبيشن باركن قلق تقاسو زخوليوم اتا كتما نتباب كرس جامايكاويان زرقي مأكل هاجراوي جالر جامايكاون يركبا فتوتي تفترو ابتون فلوطات بلو ماونتينز هايك مقبار ويدما ابتي اب قربو زركب هيلشاير بيتش كزناقو يخلو مشاتاو هيوت كتما كينغستون بغتا ناي موزيكا ترئيتات بمأكلات سعسعيتن بناي قودنا دقساتن زتملعيو نايتا كتما ناي باهلي تاريخن زمناونتن فولي متحنفات حقنيا مسلي جامايكا كريو نزدليو بصحتي فاطيمو زي رسع تذكري فترلهم قطبا هاجر جامايكا اب كم توريزم حرشان معدن زعمسلو وسن تصلاتات استمركسيو اتا دسيت ناي بوكسايدن ألومنيومن كاندي افرايت هاجرا كم توساخي كم شكور روزن بونن زعمسلو ناي حرشا فرياتات ناب سدد بملأخون تفلت صلا توريزم دما اب قطبات هاجر وسان ترا يتصاوت اتوم سفحتن وقباتن جماجم بحرا ريزورتاتن ناي بحر ترئيتاتن دما مليونات زقمتو بصحتي نابت هاجر كوحزو مخنيات كاب زخونيوم انتخنجن بحفشا كنريون كلنا قطبات جامايكا حيال كبهال زك على يكونن اب تهاجر سورز سدده بالشونا لعلمتن ناي وصا عدان زي معباي كاب توريزم وصا زلو صلاتاتن حويسكا بزحات فتناتات استقمت اليو بمسرت بنك عالم زوت حبريتا اب كل تشحن 23 عامه مهرت جاملاو فريات وشت هاجر ويدما جي دي بي هاجر جامايكا 19.4 بليون دولار زنبر خينو نفس وكف اتاو زيغاتات دما استات 6.8 دولار نيرو وقعو باطيرا هاجر جامايكا جامايكان دولار زبهال كوينو إذا فيديو أبستا سرحت اللو جيزي حانت دولار أمريكا ب157 جامايكان دولار تشرف نيرا جامايكا ولاكوا أزيان اشتهاجر انتخانات ببهلي بفلاي دما موزيك أبز فترة صلوا سما أمل العالم جنونيو جامايكا مبزحتهم أفريقيا ومبقول زلوهم أستاد 3 مليون حزب اللوا 76 مئتاويت كاب حزب تهاجر تسلمتو خينهم 15 مئتاويت ناي تعدون تسلمتن حوسواس 3 مئتاويت دما تعديهم مجمرتا أب تحت اسبانياويان كابو غطيل دما أب تحت مجزات انجليز زنبرت جامايكا بقانقا ببهلن بمحبراو زمدنان زتفل عليه حزبي نكهلوا تسألوا فتير لايو زحلف سرعات بارنتن ناينات قالسان أمهنات هاجراو مننت عابترا تساويتيو قانقا انجليش هاجراو قانقا جامايكا كوينو مبزحتهم جامايكاويان جن باتويس ويدما باتوا زبهال نقانقا انجليش قانقاتات أفريقان كالوت قانقاتاتن حنافيسكا استفترة قانقا يام ززاربو قانقا باتويس مبزحتو جيزي وقعويان أب زيكونو أقات أميتاتن أب موزيكا ريغن اب تغمي وعل
ስድራቤታዊ ዝምድና ኣብ ባህሊ ጀማይካውያን ወሳኒ ቦታ ዘለዎ እዩ። ጥንኩር ናይ ቤተሰብ ዝምድናን ምትእስሳርን ድማ ካብ መግለፂታት እዮም። ማሕበረሰባዊ ምድጋፍን ሓያል ማሕበራዊ ናብራን ከዓ ኣብ ህዝቢ ሃገር ጎሊሑ ይርአ። ጎረባብትን ዓበይቲ ሰባትን ብዙሕ ግዜ ኣብ ክንክን ቆልዑን ማሕበራዊ ናብራን ልዑል ተራ ይፃወቱ። ካልእ ጀማይካውያን ዝፍለጥሉ ነገር እንተሎ ኣብ ስራሕን ማሕበራዊ ናብራን ዝኽተልዎ ኣደናቂ ሚዛናውነት እዩ። ብዙሕ ግዜ ዕድሚኦም 70 ዓመት ዝሓለፈ ሽማግለታት ከይተረፈ ኣብ ሙሉእ ጥዕንኦም ኮይኖም ኣብ ከም ህንፃ ወይ ሕርሻ ዝኣመሰሉ በዳህቲ ናይ ጉልበት ስራሓት ክሰርሑ ምርኣይ ልሙድ ተርእዮ። ፕሮቴስታንት ክርስትና ናይ ብዙሓት ጀማይካውያን ሃይማኖት ኮይኑ ኣብታ ሃገር ብተወሳኺ ንራስታፎሪያኒዝም ሓዊስካ ካልኦት ጥንታውያን ሃይማኖታት ኣፍሪቃ እውን ይሰዓቡ። ነዚ ሃገር ናይ ምርኣይ ዕድል ዝረኸቡት ሰባት ጀማይካውያን ንኽትረዳድኦም ቀለልቲ ኣዝዮም ሰሓቕትን ተፃወትን ህዝቢ ምዃኖም ይመስክሩ። ህዝቢ ጀማይካ ከምቲ ካልእ ባህሎም ናይ ኣፍሪቃ ኤውሮጳን ካልኦት ሃገራትን ጽልዋ ዝረኣየሉ። ካብቶም ብርክት ዝበሉ ምግብታት እቲ ሃገር እቶም ብቐማቶም ዝልለዩ ካብ ሓሰማን ደርሆን ዝስርሑ ጀርክ ቺክንን ጀርክ ፖርክን ገለ ተጠቀስቲ እዮም። እቲ ኣኪ ኤንድ ሳልት ፊሽ ዝበሃል ሃገራዊ ምግቦም ድማ ነቲ ፍሉይ ኣኪ ፍሬን ምስ ጨዋም ስጋ ዓሳ ኣዋሂድካ ዝዳለዩ። ካልኦት ከም ፓቲስን ካላሉን ዝኣመሰሉ ተፈተውቲ ምግብታት እውን ኣለዎም። ከም ማንጎ፣ ዘይትቡንን ኮኮናትን ዝኣመሰሉ ትሮፒካል ፍሩታታት ድማ ንምግብታት እታ ደሴት መቐረት ይውስኸሉ። ብሰማያዊ ባሕሪ ካሪብያን ተኸቢባት ትርከብ ጀማይካ ወናኒት ብርክት ዝበሉ ተፈጥሮኣውያንን ሰብ ዝሰርሖምን ቦታታት እያ። ኣብታ ሃገር ካብ ዘለው ክብፅሑ ዘለዎም ዝበሃሉ ኣደነቕቲ ቦታታት ንገለ ምስ እንጠቅስ መንጫዕጫዕታ ደን ልክዕ ከም ቅዲ ሙዚቃ ሬጌ ንሃገረ ጀማይካ ኣብ ዓለም ግኑን ስም ክህልዋ ካብ ዝገበሩ ቦታታት ሓደ እዩ። እዚ ኣብ ጥቓ ከተማ ኦቾ ራይስ ዝርከብ ማራኺ መንጫዕጫዕታ በቲ ኣዝዩ ግሩም ተፈጥሮኣዊ ጽባቐኡን ናይ ሃይኪን ንጥፈታቱን ይፍለጥ። ሙዚየም ቦብ ማርሊ እዚ ኣብ ርእሰ ከተማ ኪንግስተን ዝርከብ ገና ካብ መእተዊ ኣፍ ደጊኡ ጀሚሮ ብሕብርታት ባንዴራ ሃገረ ኢትዮጵያ ዝደመቐ ሙዚየም ንኣገባብ ኣነባብራቲ ንጉስ ቅዲ ሙዚቃ ሬጌ ዘንጸባርቕ እዩ። እዚ ሙዚየም ኣብ ናይ ቀደም መንበሪ ቤት ቦብ ማርሊ ዝቖመ ኮይኑ ኣብ ውሽጡ ድማ ናይቲ ኣርቲስት ቅርስታት ናይ ሙዚቃ ስራሓቱን ንህይወቱን ዝገልጹ ምስልታት ኣዳራሽ ቲያትርን ድኳናት መሸጣ ህያባትን ዝሓዘ እዩ። ኣድናቂ ቅዲ ሙዚቃ ሬጌ ምስ እትኸውን እሞ ናብ ጀማይካ ናይ ምብጻሕ ዕድል ምስ እትረክብ ናብ ሙዚየም እዚ ንጉስ ሙዚቃ ዘወር ምባል ዘይምርሳዕ። እቲ ኣብ ኔግሪል ዝርከብ 7 ማይል ቢች ተባሂሉ ዝፍለጥ ገምገም ባሕሪ ገማገም ባሕሪ ሃገራት ካሪብያን ብጽሬቱን ብሉጽነቱን ፍሉጥ እዩ። መብዛሕትኦም ገማገም ባሕሪ ጀማይካ ኣዝዮም ሰፋሕትን ዕምቆት ዘይብሎምን ስለ ዝኾኑ ማይቲ ባሕሪ ድሙቕ ሰማያዊ ሕብሪ ሒዙ ይረአ። ንኸምዚ ዓይነት ኣደናቂ ተፈጥሮኣዊ ጽባቐ ንምቁዳስ ድማ እቲ ኣብ ከተማ ኔግሪል ዝርከብ ገምገም ባሕሪ 7 ማይል ቀንዲ ተመራፂ እዩ። እዚ ብበጻሕቲ ኣዝዩ ተፈታዊ ገምገም ባሕሪ ማዩ ዕምቆት ዘይብሉ ስለ ዝኾነን እቲ ብሑጻ ዝተሸፈነ ገምገም ፀሓይ ብርሃን ንውሽጢ ንኽኣቱ ስለ ዘኽእሎ እቲ ፀሓይ ብርሃን ኣብቲ ትሕቲ ማይ ዘሎ ሑጻ ምስ ዓለበ ኣዝዩ ግሩም ትርኢት ዘለዎ ሰማያዊ ሕብሪ ይፈጥር። ራስታፎሪያኒዝም ኣብ 1930ታት ኣብ ሃገረ ጀማይካ ዝጀመረ መንፈሳውን ባህላውን ምንቅስቓስ እዩ። ንብገሲኡ ድማ ካብትን ኣፍሪቃዊ ሓድነትን ኩርዓትን ዘበራትዕ ዝነበረ ተቓላሲ ናጽነት ጀማይካን ፖለቲካዊ መራሕቲ ሃገር ዝነበረን ብናይ ማርከስ ጋርቬይ ኣስተምህሮታት ዝተመስረተ እዩ። ኣብ ኣፍሪቃ ጸሊም ንጉስ ከም ዝውለድ ተነቢዩ ዝነበረ ማርከስ ጋርቬይ ኣብ 1930 ዓመተ ምህረት ራስ ተፈሪ መኮነን ንጉሰ ነገስት ሃይለስላሴ ቀዳማይ ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ምስኮነ ትንቢቱ ተፈጸመ ተባህለ። ጋርቬይ ቅድሚ 10 ዓመት ንግስነት ሃይለ ስላሴ ንሰዓብቱ ናብ ኣፍሪቃ ተዓዘቡ። ጸሊም ንጉስ ክነግስ እዩ፣ ናይ ናጽነት ዘመን ድማ ክመጽ እዩ ክብል ተዛሪቦም ነይሩ። ጀማይካውያን ድማ ንሃፀይ ሃይለ ስላሴ ከም ፈጣሪ ንኢትዮጵያ ድማ
ከም ናይ መብፅዓ መሬት ገይሮም ቆፀርዋ እቲ ራስተፎሪ ዝብል ስም ድማ ካብቲ ናይ ቀደም ስምን ማዓርግን ሃፀይ ሃይለ ስላሴ ዝነበረ ራስተፈሪ ካብ ዝብል ዝተወስደዩ ራስተፈራውያን ንሃይለ ስላሴ ከም መለኮታዊ ምስሊ ቀሪጾም ናይ ኣፍሪቃ መበቆል ንዘለዎም ህዝብታት ናብ ናጽነት ከም ዝመርሕ መሲሕ ገይሮም እዮም ዝቆጽርዎ ቀንዲ መምርሒታት ራስተፈራውያን ኣብ ኣፍሪቃዊ ቅርስን ውርሻታትን ምትኳር ኣብ መወዳእታ ድማ ናብ ኣፍሪቃ ብፍላይ ድማ ናብ ኢትዮጵያ ምምላስ ዘጠቃልልዩ ራስተፈራውያን ንኣፍሪቃ ከም መንፈሳዊት ቤቶም ገይሮም ዝሪእዋ ኮይኑ ኣብ ሓድነት ሰላምን ፍቅርን ድማ የተክሩ እቲ ምንቅስቃስ ኣብ ከም ቦብ ማርሊ ዝኣመሰሉ ብዓለም ደረጃ ፍሉጣት ዝኾኑ ተጻወቲ ቅዲ ሙዚቃ ሬጌ ዝኾኑ ሰባት ነቲ ተፈጥሮኣዊ ጽባቐ ዘመላኽት ድሬድ ሎክ ከም ምልክት ንመንፈሳዊ ዕላማታት ድማ ከም ኣጠቃቅማ ካናቢስ ዝኣመሰሉ ፍሉያት መግለጺታት ባህሊ የካትት ራስተፈራኒዝም ቀላልነት መንፈሳውነትን ምስተፈጥሮን ዘሎ ዝምድና ዘኸብርን ኣገባብ ናብራ ይበራትዕ ብተወሳኺ ንቃልሲ አንጻር ጭኮና ይድግፍን ናጽነት ዝድግፉ መልእኽታት ይህብን ነቲ ፍሉይ መግለጺኦም ዝኾነ ድሬድ ጸጉሪ ብዝምልከት ንሓደ ራስታ ቅርብ ኢልኩም ስለምታይ ዘይተቆርጾ ኢልኩም ምስ እትሓትዎ ጃዝ ፈጠሮ ኣነ መን ስለ ዝኾንኪ እቆርጾ ዝብል መልሲ ክበኩም ይኽእል ካብኡ ቀፂሉ ድማ ንስኻ እግሬ ነዊሕ ብምባል ንእግርኻ መቆረጽ ካይዶ ኢሉ ብምሕታት ኣነ ድማ ጃን ዝፈጠሮ ነገር ክቆርጾ ይግባአኒዮ ክብል ይምልሰልካ ብመሰረት እምነት ራስተፈራውያን ጃ እግዚአብሔር ወይ አምላኽ ማለት እዩ በዓይኒ ራስተፈራውያን ኢትዮጵያ ቅድስት መሬትያ ብዙሓት ራስተፈራውያን ድማ ናብ ኢትዮጵያ ምስ ዝኸዱ እዛ ሃገር ቅድስት ስለ ዝኾነት ጥራሕ እግርናይና ክንከይድ ዘለና ብምባል ጥራይ እግሮም ክኸዱ ክትሪኦም ትኽእል ሃፀይ ሃይለ ስላሴ ኣብ 1966 ዓመተ ምህረት ናብ ሃገር ጀማይካ በፂሑ ነይሩ ናብታ ሃገር ኣብ ዝኣተወሉ ግዜ ድማ ብኣሽሓት ዝቁፀሩ ጀማይካውያን ድሙቕ ኣቀባብላ ገይሮምሉ ነይሮም ሓደ ነቲ ፍጻመ ዝሰነደ ጋዜጠኛ ከምዚ ዓይነት ኣቀባብላ ንመራሒ ሃገር ይኹን ንፍሉጥ ኣርቲስት ተገይሩ ዘይፈልጥ እዩ ብምባል ገሊጽዎ ነይሩ ሎሚ ኣብ መላእ ዓለም ፋሒሎም ዝነብሩ ብዙሖም ናብ 1 ሚልዮን ዝጽጋዕ ራስተፈራውያን ከም ዘለዉ ይንገር ናብ ጀማይካ ደዊልካ ደሃየ ዕሩኽ መሓዛ ክትሓትት ምስ እትደሊ ፕላስ 1-876 መደወል ኮድ እታ ሃገር እዩ ጀማይካ ኣብ GMT -5 ኣቆጻጽራ ሰዓት እትርከብ ሃገር ኮይና ነታ ኣብ GMT +3 እትርከብ ኤርትራ ብ8 ሰዓታት ትቕድማ እዚ ማለት ድማ ኣብ ኤርትራ ሰዓት 9 ምሸት ክኸውን ከሎ ኣብ ጀማይካ ሰዓት 1 ናይ ቀትሪ ይኸውን ጀማይካ ኣብ ቅዲ ሙዚቃ ሬጌ ግኑን ስም ዘለዋ ሃገር ኣብ 1950ታት ከም ዝተጀመረ ዝነገረሉ ቅዲ ሙዚቃ ሬጌ ናይ ፍቕሪ ናጽነት ከምኡውን ሓድነት መልእኽታት ብዝሓዘሉ ሙዚቃታት ይፍለጥ ሬጌ ኣብ መላእ ዓለም ግኑን ስም ከጥሪ ዝኸኣለ ግን ድሕሪ 1970ታት ነይሩ እቲ ንጉስ ሬጌ ተባሂሉ ዝግለጽ ቦብ ማርሊ ድማ ነቲ ቅዲ ሙዚቃ ኣብ መላእ ዓለም ተፈታዊ ክኸውን ዝገበሮ አርቲስት እዩ ሬጌ ተፈታዊ ክኸውንን ቅልጡፍ ተቐባልነት ክረክብ ዝሓገዞን ድማ እቲ ናይ ፖለቲካ ፍቕሪ ናጽነትን ሓድነትን ትሕዝትኡ ምስ ባህልን መንነትን ራስተፈራውያን ዝተኣሳሰር ብምንባር እዩ ነይሩ ሬጌ ብቀጠልያ ብጫን ቀይሕን ሕብርታትን ብድሬድ ሎክ ቅዲ ጸጉርን ካልኦት ስልማትን ኣብ ኢንዳስትሪ ፋሽን ልዑል ጽልዋ ፈጢሩ ኣብ ማእከል ባሕሪ ካሪቢያን እትርከብ ደሴት ጀማይካ ኣብ ጫፍ ናይ ሓደ ኣብ ውሽጢ ባሕሪ ዝርከብ ዓቡ ጎቦ ዝተደኮነት ሃገር ብዙሓት ሰባት ጀማይካ ግሩማት ጎቦታት ከም ዘለዋ ክዛረቡ ይስምዑም እንተኾነ ግን እታ ደሴት ብሙሉኣ ጫፍ ናይ ሓደ ኣብ ውሽጢ ባሕሪ ዝርከብ ጎቦ ከም ዝኾነት ዝፈልጡ ውሕዳት እዮም ጀማይካ ንዝቐልጠፈ ሰብ ዓለምና ዩሴን ቦልት ሓዊስካ ብዙሓት ፈጣናት ኣትሌታት ዘፍረየት ሃገር 8 ግዜ ዕውት ውድድር ኦሎምፒክ ዝኾነ
ዝኾነ ቦልት ኣብ 2017 ዓመተ ምህረት ካብ ስፖርት ጥሮታ ወፂኡ እንተኾነ ግን እቲ ኣብ ውድድራት 100 ሜትሮን 200 ሜትሮን ደቂ ተባዕትዮ ዝሃረሞ ግዜ ክሳብ ሎሚ ሪከርድ ኮይኑ ዝቕፅል ዘሎ። ኣብ ታሪኽ ካብ ዝተረኣዩ 5 ፈጣናት ደቂ ተባዕትዮ ኣትሌታት እቶም 3 ጀማይካውያን እዮም። ዩሴን ቦልት ኣብ ቀዳማይ ደረጃ ዝስራዕ ኮይኑ ዮሃን ብሌክ ሳልሳይ፣ ኣሳፎ ፓወል ድማ ኣብ 4ይ ደረጃ ይስራዕ። ጀማይካ ግን ደቂ ተባዕትዮ ኣትሌታት ጥራይ ኮነትን እተፍሪ ኣብ ዓለምና ካብ ዝተረኣያ 10 ብሉጻት ደቂ ኣንስትዮ ኣትሌታት እተን 3 ዜጋታት እዛ ሃገረን። ክቡራት ተኸታተልቲ መስትያት ዓለም ንሎሚ ዘዳለናዮ ንሃገረ ጀማይካ ዝደስስ ትሕዝቶ እዚ ዝተኸታተልኩሞ ነይሩ። ኣብ ቀጻሊ ብዝተፈለየ መደብ ክሳብ እንመጻኩም ሰላም ቅነ